الزول في الأول. السلام عليكم. بونجور بونسوار اتوس. عرقنا وسان اكو ذوبان. اينيك ضران اينيك طارون الساقين اينيك ضران الساقيش لي كونفيرونس دو بريس. ملال عبود لافوكا. لي زاكسيونير ازلاف ميم ازلاف يهضرات. سي كيني جو ماتوندي با autant de personnes d'expérimenter que nous, mais bon, expérimenter la vidéo que j'allais pas la faire, c'est mais impossible, impossible ou c'est impossible parce que même le décor c'est pas le même décor. Ou si tu fais like la vidéo et t'abonner à la chaîne, c'est la meilleure façon à plus mais يتعاون من كاينين يتعاون من la chaîne et le contenu ينخدم et ça nous fait plaisir. L'annonce il dit que SLF Belé, le conseil d'administration il existe plus et que Sherif Mellali n'est plus président. Appareil fort de le démenti comme quoi de le comme quoi Mellal mazal président et voilà ça sera étape par étape خاطر كلانت deux choses بوسينتي دوغلا بوسينتي تخمم على فيديو ياكي. La première chose c'est نهضروا د شحال وياكيني depuis quelques semaines depuis quelques mois نهضروا في l'assemblée générale extraordinaire de CSA qui était prévu à تتواخذ dans les prochains jours. نهضروا د في شغل ياكي دونك ثاقي ايفان تتواخذ و لي زانفو ديفرن بلي فران دي زونفوا د كوريي فران خلال شغل باش اتظهروا l'assemblée générale extraordinaire. ماني نكوني كايني بيرسونيلمون دراسي يسميو la revendication et l'unique revendication يسعى لي سيبورتور لا جياسكا elle était simple, elle est très simple, c'est l'ouverture du capital. غني ديك كنت تدوموندي l'ouverture du capital كاينه ماشي كاين مي ماشي نشتا كاري ضرون مالوريزمون كونتي دينا ستورا وزمرا وانت دعوذا يورا ان شونجمون دادمينستراسيون تكسن لا ديريكسيون ياكي ادي يروح يون النظام ادي يخدم نوفو ديريكتوار ادي بريزيدي لا جياسكا وراهي رايحه. سي بور سا كو لا بروميير شوز يقلان سي مي مثلا الزلاف كايني انوالي لا فاكتور لو بيلون 2020 مثلا كرا يقارن ادير لي بيلون depuis 2017 انوالي لا جياسكا depuis 2017 اسكو ثلا لا كوريبسيون كينو ودني عارف لا نغوث لا لي بيلون دهضران لي بيلون قاعد يهضران مي جو بونس كو لو بروفيسيوناليزم غيني الجيريان باسكو الجيريان يسعى غيان اخر يسعى ريان ما كان والو. لو بروفيسيوناليزم كي يبدا en 2010 دونك نسعى 2010 المي 2017 اي غير تيرينا راه لي بيلون اي غير فتحنا راه لي بيلون فتحنا راه لي زونكيت ادناف باللي ما لا ديريكسيون كي توخر 2 مليار يلوتالي دورار كي قدنا انا كوخر 2 مليار اذا ازلفيتي دينا دونك جو بونس ادناف باللي وقبل توخرن دارنتيك 2 مليار توخرن 4 مليار توخرن 5 مليار سيتادير كو لا ديريكسيون اكطويل اتروح بوكي émissaire اتروح ذي قفافن بلي اثان لو شونجمون يتفغام الي سيبورتور نكساون ويكي ثورا ودنا ويايو اثن سيرس ذاكي والسلام عليكم. سي كوم سا كو سا فا سباسي وين السينا راه وين غير النيه يتولي بلي ورا كالكو شوز كي فا شونجي دي ليكيب كايني لا دروغ كو تو كونسوم سا مانتيريس كايني باسكو ميم كيفا غادي لا النيه مقارو تخميم غاره مقارو تخدم غاره المخيو مي جو بونس كو ديجا لا كيستيون ديال لي بيلون اتواخذ من 2010 ا 2020 وين غلطان غادي يخلص شو راه قديو لوفرتور دي كابيتال وديو خير الغشي ديال الحبس خير الغشي مليح ديال الحبس مي امي كي وانت دنيو وقبل ني غاوند لاسومبلي جينيرال اللي تواخذ من السي اس ا راهي لاسومبلي جينيرال جعفر يتبولود هذه كونفوكي ناس ساقيني فغد ووالا في لي كونفوكاسيون في لي زاكسيونير في كلش هي تام زوالوث
ويجي اديستيتوين لا ديريكسيون نعطي دو ناس انت دو يكرن كتابة عن انستغرام ودي غيتابع عن انستغرام بيسكو فوا كي تكومونتي نهضر دي انستغرام زعما ما داسم دايور تابوني مور مع انستغرام سي غراتوي يا سنيت il y aura un changement de directoire. L'unique changement à rédroni la JSK, ce serait un changement de directoire. Après, est-ce que c'est une bonne? Non, c'est une mauvaise chose. La bonne chose, ça serait l'ouverture du capital. Voilà. L'ouverture du capital. Où est les bilans depuis 2010 à 2020. Et les bilans. Où est les enquêtes. Où est les enquêtes. وين وذ لي ريسبونسابل مي يروح نذري من يون ودي تغيمارا جو لو دي بيان يون ودي تغيمارا يون ودي تغيمارا هذا ما كان مي شغل كيني الي سو بي دي ميرفاي فريق الاحلام مسرح الاحلام يثارقيث باسكو نزرو دي طارويا شغل اون لو سي توس كون ويث زرامت même ويذ يتروحون sur des pages sur des réseaux sociaux ومنين بلي يورا un changement يورا rien qui va changer تزرام comment ça fonctionne politiquement en Algérie تزرام au lieu ان واحد يثقون هاثي كيني يوني غير تقارد السلام عليكم يوني كيني ماشي كيجي يوني كيني يقال الدين ذا كيجي ولين واحد يثقون هاثي نكي on doit faire pression sur le CSA إلا كنخدمت لا بريسيون في السي اس ا باش هادي يخدم يعني قال قادي يخدم دوبي تري لونطون مي لا حياة لمن تنادي نزرعوك بلي سا با باس باسي كوم سا بلي يورا نوفو ديريكتوار تتعاود غوا الدنيا بلي يورا نوفيل ديريكتوار هذا ما كان دونك فاك كذا تزرعو لاوت الحاجه اللي قاتي الدنيا غاسما دياوض الوقت هذا البروسيسوس بور زعما اللي توفتح الكابيتال كروي موا que les actionnaires qui gagnent, ils vont disparaître, ils vont pas se passer. Et je m'adresse à un public qui nous qui vous dit tu vois des vidéos non c'est un public large, d'accord? C'est un public très très large. Donc vidéo 14 ans il faut il se met mal النهاية c'est البركة هكا وذي وران لو فيلم ني لي زافرانشي je pense que وكي كس ديريجين لا جي اس كا actuellement ils sont pires que les affranchis ah oui c'est mafia mais ils sont pointilleux ils rendent like des sur le texte de loi ils rendent fier qui ça désespère ils donnent une polémique ici la puissance des médias c'est magnifique Mathouarad. Le football qui est le sport le plus noble, le sport l'opium du peuple parce que le peuple يتسمن يتسرقو يتعيشي يتسريحي الفوتبول et comment il est utilisé par des personnes qui n'ont aucune relation avec IDES et le discours on l'a dit il y a 3 ans il y a 2 ans on le dit sur la chaîne on va pas s'arrêter mais on dit هاكا كنشتاقي وندير هاكا ça veut pas dire qu'on perd espoir impossible impossible ان جلجياس كتغلي c'est impossible mais c'est le moment que le supporter dit qu'il sache la véritable lutte et وين انت la lutte انسان صح ندير يخدم لا lutte فشو ما يخدم لا lutte كون انا قيمت ديال هنا وبونسواري